السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی مئے ویڈیو عظیم بلوچ ءِ البم نمبر 4 ءِ سرا ایں۔ امید کناں شمارا مئے ویڈیو دوست بی، اگر دوست بی لائک بکنیں، لائک کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، اے عظیم بلوچ ءِ سپر ہٹ البم بوتا۔ اے البم عظیم بلوچ ءَ باز مارکیٹ کتا اور باز گوشدارگ بوتگ۔ مہروان چاروکاں، اے البم ءِ نام ایں مہرانی لولی و ایشی ءِ سازندہ چو وڑا کہ ریکارڈنگ بوتگ شاداب اسٹوڈیو صدر کراچی ءَ و میوزک سرا کار کتگ استاد ظہور خان زیبی ءَ، ریکارڈس رضوان راجو ءَ، بینجو کمپوزنگ استاد محمد علی محمد حسنی بوتگی، ماسٹر ریکارڈنگ حاجی آنل ماجد، اسپیشل تھینکس رضوان راجو، ذاکر راجہ و دگہ سنگتاں۔ مہروان چاروکاں، ایشی شاعران لسٹ ءَ بیا شمارا سرپدی دیں۔ گلیں چاروکاں، پہلا سوت دل منی برتگ آ سبزا کدارم وفائیگیں، دومی سوت بیا منی لیلی بیا منی بیلی زبیر مختارئیگیں، سیمی سوت منی چمانی داب منی سرور پرازئیگیں، چارمی سوت زاناں کہ عشق تو کتگ گوں ما مسکرا درملک ءِ وشیاں بے حال کتا ترا سلیم ثابتئیگیں، پنچمی سوت اے تئی عشق ءَ منا عارف عزیزئیگیں، ششمی سوت دنیا بے مہر بے مانا عظیم قادرئیگیں، ہپتمی سوت بارگ بیا بارگ بیا اکرم پروازئیگیں، ہشتمی سوت اتکگاں گرانیں نوبت و جنگانی بہار مبارک قاضیئیگیں، دہمی سوت شوقیں پری دابکاں ارشاد پروازئیگیں، لاسٹ سانگ، آخری سانگ لڑے لاڑے لڑے گوں سید زاہد شاہئیگیں۔ گلیں چاروکاں، اے عظیم بلوچ ءِ چارمی نمبر البم سرا ما شمارا سرپدی دا۔ امید کناں شمارا مئے ویڈیو دوست بو۔ اگر دوست بو، لائک بکنیں، شیئر بکنیں۔ اگر چینل ءَ شما نوک چارگ ءَ گڑا الم سبسکرائب بکنیں، پرچا کہ اے چینل سرا شمارا وڑ وڑیں ویڈیو وتی جند ءِ بلوچی شادیں زبان ءَ دست کپی۔ ہر کجا وش وشحال باتیں، وشیاں نود شما سرا ساحل ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔